الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر. الله أكبر الله أكبر الله أكبر الله لله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. আসসালামু আলাইকুম, সবাই মোবারক। তো এখন ঈদের নামাজ শুরু হবে কিছুক্ষণের মধ্যে। তো ফজরের নামাজ শেষ, প্রায় আসতে পারিনি, সবাই নামাজে আসছে।